كان بغيغ ادوي غافيوس تمثال في لوبينيون ناسيونال سبورتيف سورتو هضرنا اطاس غافي نورار تموت الجزائر عندها لو غازون يسن خدمن اما كاين مخالفه ذاكيني يغوريسن هي طيج برونزين اسنيني برونزين ماشي برونزين جريين مالوروزمون دونك فوالا ذاين دي خلقنا ان فري بروبليم ان فري بروبليم ليكيب ناسيونال عندنا بالماضي نقال جمال بالماضي كونفوكي يورا نينس باش خدمنا ستاج وقبل تمليلي ثلاثيلين السن 7 سبتمبر كاينين دي عنابه دونك كونفوكي يورا نينس ثقرا اكني ولا لي تيران دو كوينات سيتي موسى الغازون ديريت يبغى غادي يروح ديريكتومون تونس التباركه سي فري تقرب لينا التباركه تونس مي سي موفي بور ليماج دو مارك تموت الجزائر تموت الجزائر يتقلبن هذا تورغانيزي لا كوب دافريك دي ناسيون ان 2025 نعم ولا شكويه 2027 كانت تصرم للدوزة كينين السوفون اسمون تربويا كينين ميلا شو كان التصبول يذكر نفايا اننا كاينه يخدم كاكين ويثي بوين باش هادي يخدم كاكين هادي ويث 34 سانوي على ليماج de l'Algérie. Effectivement, ça nuit à l'image de l'Algérie. Mais l'Algérie, elle n'arrive pas, sous le calakini à Tabarka, à s'organiser un stage militaire bâtines, c'est que c'est difficile, باش la CAF, la CAN, il se الجزائر. Malheureusement, دايني ديضران ثقارا يفوض موال باللي أذرزون أدخل من السطاج النسن ذي قصن طينا ذا شو كان يلاق مدنا ذا الظلم باللي لي رولاسيون بوبليك نعم ليماج بوبليك تمورث يلاق تبارزارفين ويدي سوقا ماشي ساروت كان شباغ ضربين ليكيب ناسيونال ذا ساروت كان أطاسي ديسكريتيكين بالماضي لا ويض يعني خاطر إلا خصوصا يخدم دو بون ريزولتا اتسيتيرا اتسيتيرا مي مالوروزمون يخدم دو موفي ريزولتا يعني لا كان يخسر دي البروميي تور لا كوب دي موند وتروح على تربح تموت الجزائر لا كوب دي موند تلاقي موفيز ايماج يعني بريزونتي تمورثنا على جال الهضور بالماضي غاف مفرق قصما ثينا مازال كان دي سكواسن اتسفسد ودم تمورثنا غار لي زافريكان كتسواليم تفيقند في زرفان السن دونك ماشي تسويات عندها الوقت ديال الدوله تعاون لي زافريكان باش تسعون بالي ماجورسن هكا في الفوتبول تسكر تلوفت قصامة تخسرت تربح هنا ذي الكاميرون ولاش فلاس تخسر ذاكيني ولاش فلاس كل ما يرقان نكون يتكرر لافيرا في قصامة مازال كان واش شنارة ومن بعد خدمنا الدوسية ديال لا فيفا اتسيتيرا ومن بعد فينا il n'y a rien donc ايوا شنو كويس الحوايج كاينين اما الفغي دونك تربح تاع النوت يلاق متوفر تيران خاص اون خاطر لي تيران كاينين خاص نضرن تروح تخدموا وتشوف ان هذيك لا كومبيتيسيون وتسيلار هذا كاين بور باغ اكزومبل سيني لا جي اس كا المخالفه هكا في 15 يوم ديجا باش تخدموا الا تخدموا اون اونكيت ذا شي يضران الا تزرد ذا شي يضران شوف لا بلوزني تبان تشبح تزكزاو اتسيتيرا سوبيتمون تقول تصورات شطوح امي تقول تصورات كومبليتمون ولاش تقولي والو دونك تعاود نسودا تصون هذا ذكر هذا امي كثير ناس خدم لونطارتيان رزات
دونك ولا قاعد تسرع يون في ليماج تمورث الى pour préserver l'image du pays, quel que soit l'équipe nationale n'a pas à s'entraîner à l'étranger, elle doit s'entraîner ici, elle doit rester dans le pays. معليش on ramène des joueurs de l'étranger ou l'église ou en France ou là je ne sais où, c'est des Algériens et ils le méritent ou ils ne méritent pas, c'est pas mon problème, mais pour jouer c'est sur notre territoire. Si ça continue comme ça, donc autant jouer dans d'autres pays, même les compétitions internationales, mais on n'a pas de stade, allons-y ailleurs. Non, c'est trop facile. Donc heureusement, il y a des gens qui ont orienté pour que l'équipe nationale se prépare à Constantine. C'est déjà c'est une façon de régler le problème et c'est tant mieux. Donc vraiment, je veux en parler de mon point de vue. Donc il y a une comment dire, une précipitation. C'est pas parce que le terrain de Baraki d'Oran qui n'est pas bien entretenu, ou bien le terrain de Sidi Moussa il n'est pas bien entretenu, comme ça de cette manière tu vas vers la Tunisie. Non, pour les clubs algériens ça ne fait rien, c'est des stages, les clubs comme GSK, NAD, etc., c'est parce que quand même c'est une façon de donner un peu d'air pour les joueurs algériens, changer d'air, etc. Mais pour l'équipe nationale, non, c'est lié à la souveraineté du pays en quelque sorte. Voilà ce que je voulais dire. تنمير قيمة الناس كميلة ولي لا جهاز كار وين الصوت تنمير.